پیشنٹ چھ عبدالزار احمد ڈل گیٹ پہ 44 ڈاکٹر چھ ونان 98% چھ ایشورٹی چھ دیوان ڈاکٹر پیشنٹ چھ فٹ بس تمن پیشنٹ ٹھیک کر 90% 98% ایشورٹی صبح صبح چھ دیوان بی ایشورٹی ڈاکٹر ونان چھ تھوڑا کمپلیکیٹو تہ بھریو سا 3 لاکھ روپے اسہ چھ چیز اکھ انن اسہ تراو سہ یہ ہسا گژھہ ٹھیک اسہ دمو اکہ گھنٹہ پتہ ایشورٹی ود ان 3 سیکنڈز یہ بول رہا ہے باڈی مر گئی بک شیرین باغ چھ تو شیرین باغ کو ڈاکٹر دو ادر میں اسسٹنٹ تراو ایم چھ الریڈی 3 لاکھ ڈیمیج ایم سا چھ کرن اوپن ہارٹ سرجری اسہ سوچ اسہ گژھو میڈنٹا گڑگاؤں گژھو اسہ مگر یمو مون نہ پتہ کر کم اسہ اسہ مشور پنہ جائے اسہ گژھو کار ہسپتال اس کرو گے ڈاکٹر سی کار اسہ گژھو سوچ سوچ ڈاکٹر تو لے سری سی اسہ یو ڈاکٹر اسرار اسہ چھ سکوج لاکھ چلا بس امس ہو اسہ ڈاکومنٹ امس ہو ڈسٹ تو پن چھ 98% سکسیسفل تو پن 98% تو انو 8% سب گرام سے گرام دل اسہ گرام گڑگاؤں سے थोड़ा